السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على كل حال ومكان وشؤون الحياة. إلهي سبحانه وتعالى أيام هذا بفضله ومنه وإحسانه الله سوق الأشواق هل لنا أول أغرب من هذا نقدر يسعوك على قرنه محا سحن محا غلطان محا أسو زوجته محا كوم وغرية كوما أتهي أذيك وجمال ولا بدا ما المدسكح حنوصنا بل سيح وقا لو قسي حوغا حين هم بيل اجوكتي اي حوغا الدبيه انت بناحيين حوغا سعاه اللي جوغان اي دبع عرين دي لهي كورونا هبر جيرا اسعاي يسا او تك توك دقن ور هبر جيرا يا اذا كلا جعل ام اسعاي ام هاي اسعايني ابقال اياه دي لهي كورونا نقحا صوت هوري بلوانو قرم ده هاي يمد او هدي إلهي قرنو يهي أبقال او قرمنا يه بلوانو حسن الشيخ محمود او أدغرابتهين أياد قرب سين ويسي بلوانو ديغانك أيادات كاقاد إلو دي سيدو كالوحا ربا كوا هبر قدرتا اسكو عيني تيك توك إنا كو إرهدو ولا لو تيك توك هدا اسكو عيسي أديك هبر قدري هدا اسكو عيني ليدا مكالا جعلا وحا ربا كوا دقال لدا كشي كيني يه walaa wixii dagaal muqdisho ka dhacay annaka joognay annaka dagaalkaas waqti naga galay ninkii xiisa dagaal u qaba oo hadda ha aado hal mid waxaan leeyahay gabdhaha iyo wiilasha habar gidir ee tiktok isku caaya walaalayaal habar gidir aniga lacag badan ay ugu fadhisaa qarash badanna waa iga galay waqti badanna waa geliyey wa ogtihiin sida haddii ilaahay ku roon yahay nacaybka tirada badan oo idinku dhacaya kooxda galmudug hadday dheelayso waa aragteen waxa inan gumay idinku dhegan sidaasaan dhehi lahaa habargidir walaalaha abgeel ama qaar cusub iyo qaaran cusbayn kuwa uu adeegsanayo dani haddii ilaahay ku roon yahay gabadha walaasheen ina baarqaba waana ku aan dhalnay oo haddii ilaahay ku runo yahay gafkeedii meeshii xaal ka bixin lahayd maalin buu cunug qaaqlaa soo diraysa xasan sheekh maxamuud taageeradii aan taageerayna annaka habar gidira tolkeen abgaal waa u muuqaweyse waxaan dhihi lahaa walaalayaal ha idin muuqato waa idin raranahay waa idin taageersannahay haddii wax ka badan oo madaxweyne qof lala goobi lahaa lama arko u malayn maayo in hadda hadalkaas aan leeyahay ay jirto xuquuq iyo dhibaato loo geystay beesha abgaal ma jirto colaad annakii abgaal naga dhexaysa ma jirto haddii ilaahay ku roon yahay meel aan ku dagaalnay ma jirto haddii ilaahay ku roon yahay meel aan xoolo ku kala qaadnay balse waxaa jirta probagando ay maal gelinayaan siciidani iyo gruubkii farmaajo uu ka tegey xasan sheekh maxamuud waxaa ku waajiba xasan sheekh maxamuudow dowladdaadu ha noqoto mid adiga aan kaa bilaaban adna aan kugu dhammaan dowladdaadu ha noqoto mid ixtiraam u haysa dadka iyo deegaanka waxaan rabaa inaana ka carab la'aanin oo aan idhaahdo cadowgeygu abgaal maaha cadowgeygu hawiye maaha cadowgeygu waa doqon cadowgeygu waa doqon cadowgeygu waa doqon waxaan rabaa marka inaan hore uga socdo hal midaan leeyahay habargidir habargidir waxaan leeyahay kuwiina habargidirta oo iscaayayow kuwiina habargidirta oo iscaayayow CV-ga iyo taariikhda habargidir ma taqaanaane noo daaya hanaga caynine kuwa iscaayaya laftigooda hal taariikh ha sheegeen hal maalin haddii qofkaas habargidirta ee habargidirta kala caayaya hadduu taariikh hal maalin la yimaado xaalaan siinaya horta geel yaa dhaqa ninkii waqti ka galay hal arrinaan rabaa marka mid waxaan arkayay hadda iskala jiidaho leh habargidir yaa abgaal yaa isku dir xaggee isku dagaalna walaalo mabaana isdagaalina war annaka taageerayaalka xasan sheekh maxamuud aan nahay qof kastoo abgaala waxaa ku waajiba qof habargidira hadduu arko inuu salaamo
ورب قالوا لنا سلامة، ورب قالوا لنا سلامة. لو وعرب أنا أشيك حس الشيخ محمود، حس الشيخ محمود دول كي دولة إيه سوماليات كاريال كي دولة إيه سوماليات إيربوردي دولة إيه سوماليات دكديه دولة إيه سوماليات إلا هرقيسة إلا يكسمايو دور حافظات وهي ديالو هبر قدر دقنتهي ماهم حس الشيخ محمود كوي هبر قدر كوي مت أو كوي الوحن أنا كاد مينينا بيني كوشيغن وان سمعديني كادلايا حس الشيخ محمود تذكر ريه هرقيسة دقنا يقول لك دولة دقنا قول با لو قدي وان اللي دجي كتربين لغو بحقين هدي عساق هايين سيدا أوغل حسنو أديقو هويا إينك مدارو إينك أنك سياد بري آساري وح أنكو كلا بدلان وين جران هل كلمة ربا مرك كو أن صاحب النحي وهويا أيا وحيسو قريان وحال لدي قلال وحال لدي لين جير يريزو وحال لدي صدح لحكة بها اللي وحاس ودن وا إلو نيو حدا وا إسعينا إنجير يريسو هدي لدلي أو قلال لدلي أو اللح كباها اللو قدوغي أغانتي صوهرتي ميا كتربين لو ريحي هدنا صح ماه أغلق إنو لوكا قعيارنا ماه أغلق إنو لوكا قعيارنا ماه وعربا عاو بابلغان لسو إستاقيا وحان مغشيني يا والكي مهد محمد ثلاث وحان مغشيني يا حسن شيخ محمود ولا ليال إيدان كيلان برا فريمت كما إيمانين نمانكا بانكيادة إسكالي أي بي إس بانك كما إيمان ماي بانك كما إيمان بريمير بانك كما إيمان هرمود بانك كما إيمان وهي كي مادين والله وهي كي مادين دب دمسكا والله وهي كي مادين هدي إلهي كوري هاتا دير أني غا أوياري لمبر أفري سو إستاقين كوي مالنكا أدق لو باحنا يان لو غورعين كوي مالنكا اي ادكتهي المها علوس بوربوران داري اون عيدان كالهين وحان رباينا اي رهبو لحسانا اي كبانا تدبسانو لايفان كو جري وحي كور رينا سوماليان كهالي جري وقودي هيدا وحان دونيا انا وضا نولانو وحان دونيا انا مقع وضيالانو وحان دونيا انا تاغيرو مدحوين هوياه هل أبقال عن لي أبقال وعن لي أبقالو حس شيخ عن تاجر سنه أنك حس شيخ عن تاجر سنه وح كدم بيو نجوجو بالهيدين لما أركو هل خل وعد لي أبقالو من عن لي وعد لي هاي هبر قدر قوف نقول إذا جنت هاي نقول إسلامي إذا جنت هاي بهالكاسي إذا جنت هاي وحب مع أنكم ما سمعينيش أنا جمالة مقدسة كله طبعا بوس نقول دول إذا نما waxaan rabaa marka mid inaan dhaho walaalayaal haddaan gacalkiina hayna hadal fiican la dhaha haddaan cadowgiina nahayna haddii ilaahay ku roon yahay noo caddeeya sida cadowgiina ku noqonay labo gabdhaha iyo wiilasha hadallada wuxuu sheegaya waxaan leeyahay war walaalayaalow madaxweynaha aan taageersanay waa madaxweyne abgaala haddii ay dhici lahayd madaxweyne habar gidira وأبقال تاجرسيين ومدحوي ناسو قل أبقال أو ودولدي سأل حميسو وجواب لها وأنا هاد لها أنا بارغب مركي قفتي أو إيه هذا القف كاشيكتي ولا ليالو دغنك دغن عرت مدحوي ناء دتك أتلية أبقال ويش دغن عرت مدحوي ناء دتك أتلية ياشا هدي قبر قفتي إنك حال بحين كرن هدي هبر قدر هدي إلى يكون رأي ماشي دقنت هيكلية إن لا تجحيه أو لا ويرارو ودت كودي للايو الكفر عسنتين واحد نوجب بدلنتين رح وين يا دارات جوابي أبهنت وحنا نقول عي وحنا كوسو قبل قبيني أنا جوالكي واي سعد ولالكي واي سلمان walaalkay waa saruur wax habar gidir waa buddigeygii waa la ii dhibaataynayaa
تيك توك مع عايي كرو ملك الحكومة شيغاي أبقال وأودا كان يسرحي وهو إيدوبي مدحبنون إنا تاقرنان وإيدوبني إما مدحبنون نقدانا سابق نقرني هدي إلهي كورون يحي هدي ليس ريحانا ليه ما ريحي كرو لكن واحد ربا إنا ندهو ولا ليالو مدحبنيه أنيكا هدان إذن عينا حتى وإنا هدان ولا الكيجرة هدان إذن أمانو ولا الكيجرة مركز توحى إذن نحنو وإنا أنيكا سابر كي لنكرمي نين مدحبنيه لأنه ولا نوص سابر ورنيه وفيري ورواه لقفي عنيه فأديقوا مدحبنيه هل كلمة مدل غارك تا ومدل غارك تا هدي اللي ينقر دكتو قرت ما غادر نسان سكوسو الضب واحد ربع أو أنت أمس عني والنوع أنا وسكة غندسنا وحن أصوب بحي ولا ليالو رجع هبر جيت له سكو دراية تاريخ ملحن أبقى لي أنك محاب أنك دحي أبقى لو أكو سبعينيا ماذا هو ينو أنك هذا بليه وحي أوكا هرو إجسو دي ومح واحد يقصد دي ويقوك هروامح ما يقصد دي سا واحد ربع هبر قدرين الحمد لله هبر قدري مقالة مقدسين لكم مجيو كرتان شروع نبو إذن لقى الدومي قد يدغن سمايستا ولا ليال والا إذن نعي والا إذن نعي والا إذن نعي من أقدين ولا ليال حلمان إذن يمادين واتوقوا بين لويال وخائمين واحد ربعين إذن دهو Soomaali dhul aanu kama jirte dhul aanu kama jirto dhul lama waayin ee dadaa la waayay war dhul lama waayin ee dadaa la waayay war dhul lama waayin ee dadaa la waayay Soomaali dhul lama waayin ee dadaa la waayay Hargeysa ninka Isaaqa marka dhulka dawladda laga kicinay meel baa la dejiyaa wariya aniga waliba dhulkayga raxweyn aan dhacday oo baydhiba dhulku ku yaalay halkii waa laga dhacay oo balaha dhulka adeerkii waa la dhacay oo baydhiba dhulka dawladda waa la qaatay oo gaalkacay dhulka dawladda majeerteena qaatay war inta anigu deganay miyaa dhul dawladda kaliya ah inta aniga deganay kaliya ma dhul dawladda dawladda aniga isku soo duuba waxaan ku soo gabagabeynayaa waalahay abgaal waxaan leeyahay abgaalow waa idin taageersannahay madaxweynaha noo tihiin ma garan weyseena madaxweyne noo tihiin cid walba misl jimaynaysaan وقعوا هبر كدرنا وحلي هبر كدري هدي كل مدبون وديري وال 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 نجا إن بارغب وهي كلا جل الله هذا هاي وح عيار تبون ومقدسه كسر عطاه إن تعيار قبل هذا قبل باي باي قبل أو باي باي ورحى قبل عيار سعود عيار قبل هذا وعي عيار عاصمة ما سعته عاصمة جوك جوك قبل كباي باي إسلام تو ما فهمين وإسلام تو فرماجي وش غير نساء والحسن الشيخ محمود در واتي له هل ويلو معنا لما تجوب سيدا أوجد هل حبان ربعين عنده ولا لها هوية غاسة بيش هبر قدر نمبا الذي ليس معها وعلى ذلك كان معي هذان داهر نقولي عدالة ربع داهر نقولي عدالة مرة